مثلا وزیر عمران خان سروکی سیاسی کمیٹی دیوان بتک دیوان تحریک عدم اعتماد سے شور و صلاح کنک بتک مثلا وزیر عمران خان گوشتے کہ تحریک عدم اعتماد دری ملکانی پندلی یہ تحریک بے سوب بھی محلوق اپوزیشن رد کو تک مثلا وزیر عمران خان کو اٹارنی جنرل خالد جاوید خان گندونند مثلا وزیر کو اٹارنی جنرل تحریک عدم اعتماد بابتا شور و صلاح کو تک بنشون ریدہ اٹارنی جنرل مزن وزیر مشورہ داتک کہ ہیچوڑی در آئینی و در قانونی گامگیج مزور تحریکارانی بنجائی وزیر شیخ رشید گوشتے کہ اسٹیبلشمنٹ در مانجنی بکا زودتا گچنکاری بکنائنی مزن وزیر علاف پندلہ حوالی گلانی سر بندش جنک بھی دا واحدی کے نوکی مزن وزیر وطی عہدہ سوگن نوارت عمران خان ملک مزن وزیر بھی عدم اعتماد پد آئینہ ہیچ نگوشی سر وزیر مراد علی شاہ گوشتے کہ آئین نبشتے ہیں کہ عدم اعتماد سوگمند بو اگپد مزن وزیر عہدہ سرا نشت نکا چریش پد یوکا قومی اسمبلی باسک بھی عمران خان وطی کرسی رکھنے کے ہاتھ را آئین پادمال کنے گئی عمران خان کو ملک آئین لیب مکہ آئیے قصہ حلاس ہوتک سین ہاؤزے سرا اوش ایف آئی آر درج کنک ہوتک آئی جی اسلام آباد کو میرٹ ایک کیسا بچلائی نہیں ترین گروپ پنجاب اسمبلی نون لیگ پلہ مرضی کو تو ترین گروپ ایم پی اے نعمان لنگریال گشتگ کہ جہانگیر ترین نون لیگ پلہ مرضی کو تگو ماگو نون لیگ حوالی کارکنی عمران خان پنجاب یک نااہلی مردمی سر وزیر جوڑ کو تک آئیے مزنی کے ساتھ یا کرپشن کو تگو میں عمران خان گشتگ کہ عثمان بزدار پنجاب تاوان دیا گئی تحریکارانی بنجائی وزیر شاہ محمود قریشی گوشتے کہ سی پیک پاکستان وسم مزنی ٹرننگ پوائنٹ دنیا جیو پولیٹیکل اچھا جیو اکنامک نمگر ہو گئی پاکستان یک دہواری ملک پاکستان ایمنی اور دیمروی شراکت داری ہندوستان میزائل پاکستان کپک بجنی گپی ہندوستان ای رنگی گامگی جمع پروش داد کت نکل مسلم لیگ نون راشون رانا سنولے گوشتے کہ چودھری پرویز الہی پی ٹی آئی امیدواریں میں آئیے مقابلہ کریں متدہ اپوزیشن امیدوار حمزہ شہباز کابینہ اتحادی گلہوار کا نقبہ ترین گروپ شانزہ امیدوار حمزہ شہباز پلہ مرضی کنا پاکستان پیپلز پارٹی راشون شیری رحمان گوشتے کہ عمران خان نو کے سرکار واسطہ تہی اور دری بحران ودی کنے گئی عمران خان نو ارچی بکا آسر نہ رکھا مزن وزیر کو عزت و شرف دستکش بھی اور لوگا برو عمران خان وطارہ شہید ذوالفقار بھٹو وڑا خودداری لیڈر ثابت کرنے گلوٹی مزن وزیر نمگا پیش داشتے کی نمدی پٹو پولا دان لیڈر آف دا ہاؤس خلافت تحریک عدم اعتماد ووٹنگ ادارے کے واسطہ سپریم کورٹ درخواست گزار موقف اختیار کو تک گشتے کے مزن وزیر رستگی نمدی ہمیں نبشتے ہیں کہ تحریک عدم اعتماد پشدرہ دری دست پمش کا دا واحد پٹی پول سرجم نبی ووٹنگ دارک بھی چیف آف آرمی سٹاف جنرل قمر جاوید باجوہ گشتے کہ یوکرین سر روس اورش بجنی گپی ماگو امریکہ جوانی سیادی واحش مندی سیکیورٹی اور استحکام میں پالیسی باہری ملک دیمروئی اور ایمنی میں اولی ترجیح ہیں ناشرکاری علاقہ پاکستان 90,000 مردمانی قربانی داتک پاکستان ناشرکاری علاقہ صوب مندی رستگ و ناشرکاری علاقہ جنگ برجاہ بھی مسلم لیگ نون راشون خواجہ سعد رفیق گشتے کے پنجاب سروزیر عثمان بزدار دستکشی درائنی پنجاب سروزیر وطی دستکشی مزن وزیر دے گی نئے سروزیر کے گورنر پنجاب ایڈریس کنگی پاکستان پیپلز پارٹی راشون خورشید شاہ گشتک کے سے آپشن گپ سروزیر ماری آتکگ عسکری سروکا ای گپ کلیر کو تک کہ آہا چا مزن وزیر ماری فون اتکگ عمران خان 19 افتاد نیازی جوڑ بھی اور چا ملک روت کیچے دمک سامیہ کار گاڑی اور موٹر سائیکل نیامہ ڈیک ورگے سبب افت مردم بیران سیٹ اپی موٹر سائیکل سوار سیادی چا خزدار اور گاڑی سواری مردمانی سیادی چا پنجگو رہیں حالانی ریدہ ویل تیز رفتاری سببہ پیشت کر چاگی دمک نوکنڈی گاڑیانی نیامہ ڈیک ورگے سببہ 4 مردم بیران اور بازی نی ٹپی بتک مسافر پک اپ گاڑی اور زمباد گاڑی نیامہ ڈیک ورگے سببہ ویل پیشت کر گاڑی سواری مردم ایران روگا بتگا
पंजाब नू की सरवजीर गिचिन करने के वास्ता मुतदा अपोजिशन निमगा शहबाज शरीफ नाम गिफ्ट को तक गुड्डी मंजूरी पीसरगी मजन वजीर नवाज शरीफ और शहबाज शरीफ निमगा दयक भी मुस्लिम लीग नू ने निमगा दावा कनक बुता के अक्सद अश्तादो शश बास्कानी पल्ला मर्जी गूने मुस्लिम लीग काफ़ी सीनियर राशि में PTI नाम गिफ्ट की सरवजीर चौधरी परवेज इलाही गुश्ते की वह मजनी पार्टी जहालत और दातगी पंजाब सरवजीर बिस्तारा सोगमन बई मागो उस्मान बुजदारा हम कोपगी कार को तक